السلام علیکم۔ آر ایف آئی ڈیجیٹل ٹی وی ءَ من بینش بخش، مروچی 20 سپٹمبر، چارشنبے روچے حالاں گوں ساڑیاں۔ دلگوش کنیں سرحالاں۔ دائمی دیمروی ءِ ٹارگٹ گرگ ءِ واستہ نزوریں ملکانی گواجن دیگ المی۔ اقوام متحدہ ءِ چیردستی ءَ دیمروی اہداف ءِ بابت ءَ لیڈرز ڈائیلاگ ءَ مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گشتانک۔ میان استمانی ایمنی ءِ واستہ امریکہ ءِ ایجنڈا ءِ سرا گپ کنگی۔ موسمیاتی بدلی ءَ ہوار سیکیورٹی ءِ جیڑہ گیش بوانی۔ میان استمانی برادری امریکہ ءِ ہمراہداری بکناں، صدر بائیڈن ءِ اقوام متحدہ ءَ گشتانک۔ جنرل اسمبلی ءِ دیوان ءَ ترک صدر ءَ وتی گشتانک ءَ کشمیر جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ سرا زور داتگ۔ ایرانی صدر ابراہیم رئیسی ءَ گوشتگ کہ روہیرکپتی ملکاں اسلاموفوبیا ءِ گیش بوتگیں رجحان ءِ سرا دلگرانی است۔ دنیا ءِ پنچ ارزشت داریں ملکانی ہلاف ءَ انٹیلیجنس اتحاد، امریکہ، برطانیہ، آسٹریلیا ءُ نیوزی لینڈ ءِ ہردیپ سنگھ کوش کیس ءَ دلگرانی درشان۔ ہندوستان ءِ خالصتان تحریک ءِ راہشون گروپتونت سنگھ پنو ءَ گوشتگ کہ تیوگیں سکھ راج ہندوستان ءَ چہ آجوئی لوٹیت۔ ہندوستان سرکار ءِ ناشرکار پنجاب ءَ داں کشمیر ءَ شنگاں۔ آرمی چیف بروتہ ءَ بازیں ملکانی مشق ءِ افتتاحی مراگش ءَ ہوار۔ پاکستان، قاغستان، قطر، ترکیہ ءُ ازبکستان ءِ اسپیشل فورسز ہوار۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ اقوام متحدہ ءِ چیردستی ءَ پائیدار دیمروی ءِ اہداف ءِ بابت ءَ لیڈرز ڈائیلاگ ءَ تران کنان ءَ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ دائمی دیمروی ءِ ٹارگٹ ءِ سرجم کنگ ءِ واستہ نزوریں ملکاں گواجن دیگ بہ بیت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ گلوبل ڈویلپمنٹ انیشیٹیو ءِ سرا عمل درآمد جوانیں عملے۔ چین ءِ بیلٹ اینڈ روڈ ءِ گامگیج ءُ سی پیک دائمی دیمروی باز ارزشت داریت۔ آئی ٹی، انفراسٹرکچر، سرمایہ کاری، صنعت کاری ءُ جان سلامتی ءِ پڑ ءَ گامگیج زورگی۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءُ ایرانی صدر ابراہیم رئیسی ءِ نیام ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ دیوان ءَ سائیڈ لائنز ءِ سرا گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دوہیں راہشوناں دو نیمگی سیادی ءُ دگہ بنگپانی سرا گپ ءُ تران کتگ۔ اے درگت ءَ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ پاکستان ایران ءَ گوں وتی سیادیاں گیش شاہگان کنگ لوٹیت۔ پاکستان ءُ ایران ءِ مند ءِ سیمسرا بارڈر نہادی ءِ بنگیج کنگ جوانیں پیشرفتے۔ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ 78می دیوان بندات، بائیڈن ءَ ہوار میان استمانی راہشونانی گشتانک ءِ رد برجاہ۔ ترک صدر ءَ وتی گشتانک ءَ کشمیر جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ سرا زور داتگ۔ ایرانی صدر ابراہیم رئیسی ءَ گوشتگ کہ روہیرکپتی ملکاں اسلاموفوبیا ءِ گیش بوتگیں رجحان ءِ سرا دلگرانی است۔ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ 78می دیوان بندات بوتگ، ایشی ءِ تہا 140 ملکانی راہشون ہوار اَنت۔ بنگیجی مراگش ءَ تران کنان ءَ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ گوشتگ کہ ایمنی ءِ واستہ طاقت ءِ ہمسنگی شر کنگی۔ امریکہ ءِ صدر جو بائیڈن ءَ گوشتگ کہ تیوگیں دنیا ءَ جمہوریت ءِ مہر ءُ محکم گندگ لوٹی۔ میان استمانی جیڑہانی سبب ءَ کساس 1 ارب مردم اثرمند بوگ ءَ اَنت۔ امریکہ درستانی واستہ وشحال ءُ ہمسنگیں دنیا ءِ لوٹوکے۔ طیب اردوان ءَ گوشتگ کہ دنیا کشمیر ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءَ وتی کرد ءَ ادا بہ کنت۔ یوکرین ءِ جیڑہ ءُ شام ءِ جاورانی سرا ہم دلگرانی درشان کتگ ءُ گوشتگ کہ ناشرکاری گلانی کارمرز کنوکاں بیزار ایں۔ طیب اردوان ءَ گوشتگ کہ سلامتی کونسل میان استمانی ایمنی ءِ ضامن نہ ایں، بلکینہ پنچ دائمی باسکانی جنگ ءِ پڑ جوڑ بوتگ۔ ترکیہ فلسطینی مہلوک ءِ جائزیں حقانی جہد ءِ پلہ مرزی ءَ برجاہ داریت۔ ایرانی صدر ابراہیم رئیسی ءَ گوشتگ کہ روہیرکپتیں ملکاں اسلاموفوبیا ءِ ویل انسانیت ءِ ہلاف ایں۔ آزادی درشان کنگ ءِ سرا مسلمانانی جذبگ تاوان دیگ بوتگ۔ اقوام متحدہ وتی مول ءُ مرادانی عکس کشی ءَ جوانیں وڑے ءَ بہ کنت۔ دنیا ءِ پنچ ارزشت داریں انٹیلیجنس اتحاد ہندوستان ءِ ہلاف ءَ پلیٹ فارم ءِ سرا اتکگ۔ امریکہ، برطانیہ، آسٹریلیا ءُ نیوزی لینڈ نجر کوش کیس ءَ کینیڈا ءِ نیمگ ءَ پٹ ءُ پول ءِ لوٹ ءِ پلہ مرزی کتگ۔ پنچیں ملکاں نجر ءِ کوش ءِ بہتام باز سنگین قرار داتگ۔ کینیڈا ءَ ہندوستان ءِ ہمراہی ءَ کالبند داشتگ۔ کینیڈا ءَ اکتوبر ءَ گیشینتگیں بیپاری مشن ہم ہندوستان ءِ روگ ءَ داشتگ۔ سکھ راہشون ءِ کوش ءِ شاہدی مناسب وہد ءَ شیئر کنگ بہ بیت۔ سکھ راہشون ءِ کوش ءَ ہندوستان ءِ ہوار بوگ ءِ سرا دوہیں ملکانی نیام ءَ کش ءُ چیل گیش بوتگ۔ جسٹن ٹروڈو ءَ گوشتگ کہ کوش ءِ ترندیں ثبوت موجود اَنت کہ کوش ءَ ہندوستان ہوار اِنت۔ وتی سرڈگار ءِ سرا کینیڈین شہری ءِ کوش ءَ ملکی وتواکی ءِ ہلاف ورزی سرپد بیت۔ کینیڈا ءِ مزن وزیر ءَ امریکہ ءِ صدر ءُ برطانیہ ءِ مزن وزیر ءَ گوں رابطہ کتگ۔ ٹروڈو ءَ امریکہ ءُ برطانیہ ءِ واکدار ہندوستان ءِ کارپدانی بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ وائٹ ہاؤس ءِ ربالکار ایڈرسن واٹسن ءَ گوشتگ کہ کینیڈا ءَ پٹ ءُ پول ءِ عمل ءَ دیمروی دیگ ءُ مجرمانی سزا دیگ باز ارزشت داریت۔ امریکہ گوں کینیڈا ءِ شراکت دارانی ہمراہی ءَ یکشل ءَ رابطہ ءَ اِنت۔ برطانیہ ءِ سرکار ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ کینیڈا ءِ مزن وزیر ءِ بہتام باز سنگین اِنت۔ اے معاملہ ءِ سرا کینیڈا ءَ گوں رابطہ برجاہ اِنت۔ آسٹریلیا ءِ دری کارانی کارگس ءَ گوشتگ کہ ہندوستان برزی سطح ءِ سرا وتی دلگرانی درشان کتگ۔ سفارتکار ءِ در کنگ ءِ پسہ ءَ کینیڈین سفارتکار ءِ در کنگ ءِ پرمان دیگ بوتگ۔ ہندوستان ءِ خالصتان تحریک ءِ راہشون گرو پتونت سنگھ پنو ءَ گوشتگ کہ تیوگیں سکھ راج ہندوستان ءَ چہ آجوئی لوٹیت۔ خالصتان تحریک ءَ گوں ناشرکاری ءَ ہچ وڑیں سیادی نیست۔ سکھ فار جسٹس ءِ سروک ءُ خالصتان تحریک ءِ راہشون گرو پتونت سنگھ پنو ءَ گوشتگ کہ شہیدانی ہون ءَ سکھانی تحریک محکم کتگ۔ تیوگیں سکھ قوم ہندوستان ءَ چہ آجوئی لوٹیت۔ اے تحریک ءَ لکھ ءَ گیش سکھ شہید بوتگ اَنت۔ گرو پتونت سنگھ پنو ءَ گوشتگ کہ کینیڈا ءَ کشگ بوتگیں ہردیپ سنگھ نجر ہندوستان ءِ کشگ ءِ سرا تیر جنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ کینیڈا ءِ مزن وزیر ءَ سکھانی وتی حقانی واستہ توار چست کنگ منتگ۔ سکھ فار جسٹس ءِ سروک ءِ ردا برطانیہ ءِ مزن وزیر ءَ خالصتان تحریک ءِ بابت ءَ بیان برطانیہ ءِ مہلوک ءِ جاہگیری ءَ نہ کنت، بلکنا ہندو کمیونٹی ءِ جاہگیری ءَ کنگ ءَ اِنت۔ برطانیہ ءِ مزن وزیر رشی سنگھ ءَ گوشتگ کہ آ ہندو بوگ ءِ سرا پہر بندیت، بلے من اے گپ ءَ مناں کہ مزنیں اگدہ ءِ سرا نشتگیں مردم مذہب ءِ نام ءَ کارمرز مہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ خالصتان تحریک ءَ گوں ناشرکاری ءَ ہچ وڑیں سیادی نیست۔ گرو پتونت سنگھ پنو ءَ گوشتگ کہ سلاہ چست کنگ ءُ دژمن ہلاس کنگ بیت۔ ما چہ 1 ارب مردم ءَ گیش ءِ جنگ ءَ باج برت نہ کنیں، پمیشکا ما سیاسی راہ گپتگ۔ ہندوستان خالصتان ءِ واستہ توار چست کنوکاں ناشرکار تصور کنت۔ سکھ فار جسٹس ءِ راہشون گرو پتونت سنگھ پنو ءِ سرا ہندوستانی سرکار ءَ بازیں مقدمہ درج کتگ ءُ آئی ءِ درستیں مڈی ضبط کتگ اَنت۔ آرمی چیف بروتہ ءَ بازیں ملکانی مشق ءِ افتتاحی مراگش ءَ ہوار۔ پاکستان، قاقستان، قطر، ترکیہ ءُ ازبکستان ءِ اسپیشل فورسز ہوار اَنت۔ بروتہ گریژن ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ مشق ءَ ہواریں مردماں گوں تران کتگ۔ I S P R ءِ ردا 2 ہفتگ ءَ داں برجاہیں مشق ءَ پاکستان، قاقستان، قطر، ترکیہ ءُ ازبکستان ءِ ہاسیں کارندہاں بہر زورگ ءَ اَنت۔ اے مشق ءِ مول ءُ مراد دوست ملکانی نیام ءَ راجدپتری سیادیاں گیش محکم کنگ اِنت۔ ایشی ءِ تہا ہواریں روزگار ہم دیما آرگی اِنت۔ آؤکیں وہد ءَ فوجی کمک ءِ واستہ بازیں پڑاں نشاندہی ہم کنگی اِنت۔ ادا زوری یک گونڈیں بریکے، بریک ءَ چہ پد گیشتریں ہالاں گوں ساڑی بئیں۔